السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ اڄ الحمدللہ سئیں مدینے شریف دور کنوں زیارت کریسوں، جبل احد شریف دی وی، مدینے شریف دی وی، کیونکہ اساں ویندے پئے سے اڄ ایئرپورٹ۔ میݙا ملیر ہے، اوندے ٻال رہندن اتھائیں۔ تاں او ویندے پن پاکستان، تے انہاں آکھے بھئی آؤ ڄلوں انہاں کوں چھوڑ آؤں، کوئی سامان شمان ہے بھئی۔ تے ہیں ڳالھ ہوندے نال ویندے پئے، ساݙے نال جڑے رہو، ویڈیو کوں مکمل واچ کرو۔ تے اگر تہاکوں ویڈیو پسند آوے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو چینل کوں۔ فیس بک پیج تے ݙیہدے پئے تاں اونکوں لازمی فالو کر گھنو۔ تاں آؤ تہاکوں ایئرپورٹ دا وزٹ وی کرویندے سے، تے ساݙے نال جڑے رہو۔ رستے وچ جبل احد شریف دی زیارت ہے۔ الحمدللہ ویندے پئے سے، سڑک کنی دور ہے ماشاءاللہ، لیکن تاں چمکدا ہوا پہاڑ تہاݙے سامݨے پئے بالکل۔ رات دی ماشاءاللہ ایندے تے اتنی روشنی ہوندی ہے نا ٻہوں، تے انسان دور کنے تقریباً 10 کلومیٹر، 20 کلومیٹر دور کنے اینکوں ݙیکھ سڳدے۔ ایندی جیڑھی لمبائی ہے نا، او تقریباً غالباً 7 کلومیٹر ہے۔ تے ایندی جیڑھی چوڑائی ہے، او تقریباً 3 کلومیٹر ہے۔ ماشاءاللہ ݙیکھو کتنا چمکدا پئے۔ تے ہر سائیڈ توں روشنی آندی ہے، ایندی وجہ کنے ایندے بالکل سڑک دے نال تے ایں پہاڑ دے نال نال نا، ایندے اتے ہک روشنی دا نظام بݨایا ہے۔ تے رات کوں اتنا چمکدے ماشاءاللہ ٻہوں زیادہ۔ الحمدللہ۔ اساں ویندے پئے سے الحمدللہ رستے وچ، اے رستہ ایئرپورٹ دا، ایئرپورٹ تے انشاءاللہ پڄݨ والے ہیں، تھوڑی دیر توں ایئرپورٹ تے پڄ ویسوں۔ تے ول ول تے انشاءاللہ تہاکوں اتھاں وزٹ کریندے سے۔ لائٹاں ݙیکھو، اتھوں دا ماشاءاللہ سعودی عرب دا ایویں نظام ہے، سڑکاں بالکل صاف ستھرے، اے رات the time ہے۔ تے بندہ سکون دا ویندا پئے، پاکستان یا کہیں یا ٻئے ممالک بندہ رات دا نہیں ٹر پھر سڳدا۔ ہݨ اساں رات دے تقریباً 2 the time ہے، ݙیکھ گھنو۔ بالکل اساں ہݨ ایئرپورٹ دے سامݨے پڄ آئے سے، جیڑھے میرے بھرا اتھیں رہندن، او ایں چیز نال واقف ہوندن، اے اتھاں انہاں دی ہک چوکی ہے، اتھوں اساں کراس کریندے پئے سے۔ تاں جیڑھے بندے اتھیں رہندن، او ویندن ایئرپورٹ تے کہیں کوں چھوڑݨ یا کوئی مطلب ہے، اگر ٹیکسی چلیندے 5000 ریال، آکھݨ آسان ہے، 5000 ریال، 5000 ریال جرمانہ ہے۔ اے ماشاءاللہ ہݨ اساں ایئرپورٹ تے پڄ آئے سے، ایݙوں مسجد ہے سائیڈ کنے۔ الحمدللہ مسجد ٻہوں خوبصورت بݨی ہوئی ہے الحمدللہ۔ تے اے سامݨے ایئرپورٹ ہے۔ اے غالباً ترکیاں بݨائے ہیں ایئرپورٹ۔ او لہیندے سے، لہیندے سے، جوان بندہ ہے۔ لہیندا پئے، ماشاءاللہ۔ اے چاچے ہوݨے ہن، چاچا غلام مجتبیٰ۔ اساں اے تے میں رلے رہندے سے۔ ہݨ سئیں اتھوں بندے زمزم گھندن، میں زمزم گھن گھدے۔ ایں سائیڈ توں ایئرپورٹ ہے، او پروں جہاز کھڑن۔ اے ول ہک دفعہ تہاݙے سامݨے ایئرپورٹ دا نقشہ پورا تہاݙے سامݨے ہے، محمد بن سلمان انٹرنیشنل ایئرپورٹ۔ ماشاءاللہ، بہت ہی جدید ایئرپورٹ، بہترین نظام ہے الحمدللہ۔ جیڑھے ساݙے بھرا اتھائیں رہندے ہوسن، او انہاں کوں پتہ ہوسی۔ تاں اے سامان ہݨ ماشاءاللہ ساݙا ریڈی تھیا پئے۔ فہیم ڳیا ودے دوبارہ ٻیا سامان چاوݨ۔ چاچا اخبار پڑھدا ٻیٹھے۔ ایں وی لاگ اتھیں اینڈ کریندے سے۔ السلام علیکم۔